السلام علیکم ورحمۃ اللہ۔ باند عرفہ ایں، پونشی عید ایں۔ من لوٹاں عید ءِ لہتے احکامانی ذکر ءَ بکناں۔ آئی ءَ چہ پیسر باند عرفہ ءِ روچ ءَ فجر ءِ نماز ءَ چہ رند تکبیر المقید شروع بیت۔ تکبیر مقید چی یے؟ تکبیر کنگ پنچیں نمازاں رند۔ اے باند فجر ءِ نماز ءَ چہ رند شروع بیت، داں کہ عید ءِ چارمی روچ ءَ مغرب ءِ روچ ءِ ایر روگ ءَ پیسر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد۔ پنچیں نمازاں چہ رند اے تکبیر ءَ بایدیں بکنے، چیا اے روچ ہنی مبارکیں روچ، اے درستاں چہ عظیم تریں روچاں اللہ سبحانہ و تعالی کرا، و ذکر ءِ روچاں و تکبیر ءِ روچاں۔ مردم ءِ زبان بایدیں اے مبارکیں روچاں توکا مہ اوشتی چہ اللہ ءِ ذکرا۔ عید ءِ احکام ہمیشاں، نماز ءَ روگ ءَ پیسر مردم غسل بکن، ہنچو کہ جمعہ ءِ غسل ایں، غسل بکنتیں، وتی ہما نوکتریں و شرتریں و بہتریں گداں گورا بکن۔ سنت ہمیشیں کہ عیدگاہ ءَ عید ءِ نماز وانگ بہ بی۔ اگاں عیدگاہ نیستیں، جامعہ واننتے یا کہ عیدگاہ ترا چہ دیر، گڑا پرواہ نیستیں کہ جامعہ توکا بوانے یا کہ مسیت توکا بروئے بوانے عید ءِ نماز ءَ۔ و سنت ہمیشیں کہ مردم پادانی برو۔ اگاں مسیت یا کہ عیدگاہ دیریں، مردم ہولاکی ءَ سوار بی، گڑا پرواہ نی، جائز ایں۔ و سنت بھی نبی صلی اللہ علیہ وسلم ہمیشیں، تو اے راہ ءَ روئے نماز ءَ عید ءَ، گڑا پچ ترگ ءَ وتی راہ ءَ بدل کن، دگہ راہی ءَ بیا۔ رسول اللہ علیہ الصلوۃ والسلام ءَ ہمے ڈول ءَ کتا، شتا عیدگاہ ءَ نماز ءَ، پچ ترگ ءَ وتی راہ بدل کتا، دگہ راہی ءَ چہ اتکا۔ افضل تر ہمیشیں۔ و عید ءَ بایدیں مردم اظہار ءَ بکنتیں گلی و خوشی ءَ۔ اے چہ مئے مسلمانانی عید ایں۔ ہنچو من گوشتگا شرتریں گداں مردم وتی گورا بکن، وتی جنین چکاں بسمبہینی، شرتریں گد گورا بداں و چکاں اگاں عیدیہ ہستیں عیدیہ بدنتیں۔ عید ءِ روچ ءَ وتی بہلی ءَ یلو کنے۔ و حق و پہلی کنگ، مبارک باد دئیگ، اے جائز ایں۔ عید ءِ روچ ءَ نبی صلی اللہ علیہ وسلم یا روچے لوگ ءَ وتی تچک بیتیں، چادرے چو دیما پر بی، بی بی عائشہ نندوک بی، کسانیں جنک ہمدا رسول اللہ ءِ کرا نندنت، طبل جناں و گانا جننتیں۔ گڑا ابو بکر داخل بیتیں رسول اللہ ءِ لوگ ءَ، زہرگی گوشتیں رسول اللہ ءِ لوگ ءَ چوشیں کار بئیگیں، طبل جنگ بئیگیں۔ رسول اللہ علیہ الصلوۃ والسلام وتی چادر ءَ دیر کن چہ دیما۔ گوشتیں، بلے یا ابوبکر، اے مئے عید ایں و درستیں قوماں عید ہستیں۔ ایشی مقصد ہمشیں کہ عید ءِ روچ ءَ بایدیں مردم وتی گلی ءِ و خوشی ءِ اظہار ءَ بکنتیں۔ ادا من لوٹاں توضیح کناں، چیا باز مردم ہمے ہبر ءَ منی گوش داری، گوشتیں تو گوشگائے کہ طبل جنگایاں و گانا جنگایاں۔ جی ہو، طبل ہما ایں کہ ین نیمگے بند نی و ین نیمگے پچیں، مئے کرا ادا بحرین ءَ ما تارا گوشنتے۔ خوشیانی روچ ءَ، عیدانی روچ ءَ جنینانی واسطہ جائز ایں کہ وت مہ وت اگاں بننداں، چوشیں طبل بجناں و گانا بجناں۔ گانا چی یے؟ گانا ءِ توکا بدیں و سلیں الفاظ مہ بی، ہنچیں شریں الفاظ، خوشی ءِ اظہار کنگ، اے جائز ایں۔ دین اسلام ءَ جنین آدم طبل بجناں، بلے ہور مہ باں، جنین مردین نامحرماں گوں ہور و گانا جنگ اناں۔ اے جائز نہیں۔ اگاں جنین وت مہ وتا، اگاں کسانکیں چکاں، آیانی واسطہ اے چیز جائز ایں و حرام نہیں۔ او لہتے غلطی عید ءِ روچ ءَ بیت، من لوٹاں ہمے غلطیاں مردم بہ پہریزی وتا۔ اولی چیز ہمشی قبرستان ءَ روگ۔ بازیں مردم عید ءِ نماز ءَ ہلاس کن رو قبرستان ءَ، وتی ہرچی کہ مردمے بیتا، وفات بیتا، آیانی واسطہ پاتیہ ءِ وانگ یا کہ زیارت کنگ۔ اے خلاف نبی صلی اللہ علیہ وسلم سنت خلاف ایں۔ رسول اللہ علیہ الصلوۃ والسلام عیدگاہ ءَ وہدے شتا، قبرستان آئی راہ سرا بیتا، آئی جنین وفات بیتگاں، آئی چک وفات بیتگاں، آئی عزیز وفات بیتگاں، کسی کرا نہ شتا، عید روچا زیارت نہ کتا کسی قبر۔ چیا عید یک خوشی روچیں۔ عید ٹپانی تازہ کنگے یا کہ گمانی نوک کنگے روچ نہیں۔ عیدا مردم خوشی اظہارا بکنتیں۔ و ہمے ڈولا بازیں جنین آدم سمبہنتیں، میک اپاں، مردینانی دیما درکاینتیں، نامحرمانی دیما درکایاں، اے جائز نہیں۔ یا کہ سینٹ جننتیں درکایاں، بازارا رواں، ترگا رواں، اے جائز نہیں۔ اللہ سبحانہ و تعالی پرمائنی، ولا یبدین زینتہن۔ اللہ پرمائنیت، گوشتے وتی زیب و زینتاں جنین ظاہر مکن، بزاں غیر محرمانی دیما۔ و ہمے ڈولا دست ملائینگ۔ باز مردم منی ناکوزتکیں یا کہ منی تریزتکیں دست ملائیننتیں، وتی نامحرماں گوں، اے بھی جائز نہیں۔ عید خوشی روچیں ہاو، بلے عید روچا ما گناہاں توکا مبتلا مہ بیں۔ ہما چیز کہ مئے واسطہ جائز ہمے دین اسلام کتگاں، ہما چیزاں ما بکنیں۔ و آخری من دعا کناں کہ اللہ منی و شمئے و درستیں مسلمانانی قسمتا مدام ہمے وشیں روچاں بکاں، عیدانی روچا بکاں، مدام گل و شادان باتے، سکتی و سوری مگنداتے، ہرچی کہ تکلیفیں، ہرچی کہ بیماریں، ہرچی کہ غریبیں، اللہ سبحانہ و تعالی درستانی تکلیفیاں دیر بکنتے۔ و اللہ سبحانہ و تعالی مارا توفیق بداں ہمے دین اسلام احکامانی سر عمل کنگے و مئے موتا اللہ سبحانہ و تعالی بی دین اسلام سرا بکنتے۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔